بازی یک کار میکنیم میان شما و بابای مرگن یکان چی هست؟ نه چه خیلی بسیارا میگن که تخمینا زن دیمی بابای مرگن های نه شما زن چنده میشه؟ مثلا یگان چیزی بابای میگن شوی هفتم من نه اپام بود اویلادور بود وای بنده کلگی خیلی دراماتیک نه بیا پرنگ میکنیم کجا شما با بابای مرگن زن بزنین اظهار محبت کنین و بگن که ما میخوام که زن شما چی جواب میدم شما اویلادور؟ نه جدیش داریم یکون فرزند داره؟ یکتن بیوم آدمی که دستایینی مقصد اول جای اول دا فرزندی مرا قبول کنه دویم سیم نمیشم یک میشه؟ یکم میشم که اون زمانی که یازانش رفتگی باشه یازانش بنده کدم من همیشه تایشو کردم یگان تاش مقصد با ما سال تولدم 2021 دادر آمدم سلام عرض میکنم با کلی تماشابینان سامانه رحیم پروداکشن و با کلی اون نفرانی که این لحظه برنامه سیرهای نگفته را تماشا دارند. مهمان برنامه نوبتی ما حضور دارند یکی از شعرهای شناخته صنعت توجیه تخمین بانو. السلام علیکم. خوش آمدید با برنامه ما. رحمت. و تمایلات خود را با کلی اون نفرانی که این لحظه ما شما را تماشا دارند بیان میکنید. السلام علیکم. رحمت که مرا به این برنامه دعوت کرده. خیلی چی بگم با برنامه را تو آخر تماشا کنم و سوالای جالب انشالله که در دوام برنامه هست. همه سوالتون جواب بدم. تیاری به قسمت سوال جواب. یکم سوال برای شما چون ابتدا میشود که شما چند سال هستید، از کجا هستید و با چی کار مشغول هستید؟ من حسن شهر بختر سال تولدم 2021 دادر آمدم در اینجا زندگی میکنم خیلی اکتریسا بودیم مفیده هم شدیم سبب ما از ترک کردن اکتریس شما سبب در چی شد که شما اکتریسا بودین از اون سراینده شدید؟ من ترک نکردم اکتریسا گیرم ما حالی هم اکتریسا کردستم اکم پیشنیادی که بابای مرگن آمده کشانده من رد نکردم که چون اشتراک کردم نه که حالی هم اکتریسا که من کردستم سرود همراه بابای مرگن اولین سرود شما بود و رزولتات خوب نیست ایشان داد برای شما و برای بابای مرگن هم بازی یک کار میکنیم میان شما و بابای مرگن یکان چی هست؟ نه چه خیلی بسیارا میگن که تخمینا زن دیمی بابای مرگن های شما زن چنده میشه؟ مثلا یگان چیزی بابای مرگن شوی هفتم من یعنی بابای مرگن شوی هفته شما آیا؟ پیش ای شما تصمیم گرفتین که ای خردسالی وقتی که با شوهر میبرین می هفته را حساب کردین که نه شما شنبه یک شنبه نداره؟ اکه همین وقتی دام کینوی که همین زنکالانی که ما بازی کردیم در همون جرالی ما خیلی بود که مثلا دیگونم عرض شکایت میکنم که ما همیشه تایشو کردم یگان تاش مقصد با ما صاف نیامد یک تاکید باشه که نغز باشه خوب باشه مهربان باشه دبرد باشه با مرگن میگه آخه اینا ما چیکار کردم اینا ما بدتر بیدلی خودت اکم بعد دایم توی من هفتم شو حساب میشه مقصد بعد درش مش میگیم بابا بعد میگه چی اوی نخود مرده که بیزنه بابی بگه نه بابی نگو بیا تخمین جان یک کار میکنیم وقتی که شما ثبت کلیپ رفتین بابای مرگن یکون بار با شما اظهار محبت یا یکون حسن شوخی نمیکرد؟ اکه حسن شوخی در همه جا هست وقتی سیم کده اونه که اظهار محبت که خرید با نست پنستایشون نداره بیا یک کار میکنیم یک بابای مرگن پرنگ میکنیم شما زنگ میزنین در چه خیلی که بابای مرگن مثلا در رفت برنامه در وقتی سیونکه شما را حزل بکردن همشون مثلا نزده عروس مثلا چه خیلی شوخی بین صنعتکارا میشود بیا پرنگ میکنیم کجا شما با بابای مرگن زنگ بزنین اظهار محبت کنین و بگین که ما میخوام که زن شما چی جواب میدن بله اگر که بابای مرگن تلفن تا بردو اگر تلفن جواب بده اگر نبردارم من جواب نمیکنم دیگه چی اگر جواب ندی بابای مرگن پا گیره سیرو تا پاش میکنی نه میبردارم پیشکی مسئله نکردم نه خوبایی
ایشوی هفته میتازی نه چی اما شوی یک شنبه بودگی تایا این امروز یک شنبه فقط میبردارم شی یعنی استاد عزیز حضور رحمت کنه که تلفنم نبرداشتین اگر تلفنم میبرداشتین کپت دود میکرد برای تخمین به نهایت گپای اودور برای شما میگفت آینده یگون شته یا یگون معلومات بشنوید خیلی متاسفانه وقتم بلندی کرد تلفن تخمین بانو را جواب ندادین باشد با روز میگذاریم و دیگر قسمت سوال جواب عزیزبek جورایف در یک چند ویدیو کلیپش نقش آفریدگی رول بازی کردگی میون شما و عزیزبek جورایف در جدای صنعت میدونم که نه اونقدر خوبه بکنم خاطر که یگون کلیپ بازی میکنیم و اوتور اخچه داره شما اوتور اختونم لیک شما و عزیزبek رو چی باید دیگر میپیوندد عزیزبek که ما خوش تاوریم ما دختر تاوری عزیزبek میشم عزیزبek بچه همای ما یعنی عزیزبek بچه همه شما شما باز بالا این همه اتایت یعنی پدر شما دادای شما در کلیپی عزیزبek باز میکنم هم تمام گوشت مایده میخورد وقتی که شما همین نوار دیدین با پدر خود زنگ زدین چی گفت؟ هیچی گفتم خیلی مبارک شما رحمت گفت چی بنده که بچه هم گفتم خیلی کلیپتون تماشا کردم ای وقت دیدی میگم اگر شکران شما پدرتون زنگ بزنید بگو که پدر جان دادا جان من یک کلیپی نو کردگیم کردیسم میخوام که شما در اونجا یک رول حجویش بازی کنی یک کمدیش چی میگه با شما مالی کوی زنگ بزنید یکی اخورات مفکر من با گردنم بگیرم مقصد بگو که یک کلیپی حجوی کردیسم یک جدا رولی که باید گوشت بخوریم سپیڅل بگو اگر بشوم اگر بکلا بگیرم کو بکلا بگیرم دوستان عزیز تو زنگ زدن تخمین بانو و پدر مهربانش و با اویدی پدر مادرش انشالله که برای هر یک شما معلومات میتیم از که میبینیم تاتا جونی تخمین چی میگه ای در تلفون شکرانه خدا 6-7 داده بوده کدوم یک الان میدارم Vamos que estaria aqui. Que estaria ali da stupinho ganhar. ما تغییر روزی می داشتیم نه باشد وقتی پدر تخمین بانو هم نیز بلندی کرد اگر باز یک پرنگ یا پدر اپای تخمین بانو رو میکردیم باید دیگر قسم سوال جواب میگذاریم سرودی همراه اکای اهلدین فخرین یعنی قسم یک قسم دیم سه زندگی تق بود یک ویدیو کلیپی خوب داشت شما روی ای همه مهم دا بازی کردید در اون ویدیو کلیپی که شما نقش آفریدید برای شما قی نبود؟ نه برای که همی وقتی که من همون چیزا بازی میکنم ما در همش هم میفهمونن ما وجود درست که خدا میکنم همه چیه خیلی وقتی ما را میفهمونن ما وقتی بازی کردن در وجود با چیزی خودم بازی میگم که گفته یا جزنی تکه یا هم خیلی ایش بازی میکنم اما را علین خچم میگه که تو در میسیم که زیقی میگیرم ما بسیارتر تا هم خیلی را زور بازی میکنیم تخمینه وقتی که همراه اکای علین در اون کلیپ نقش آفریدید یگان مهر و محبت در نسبت علین در شما پیدا نشد؟ نه اکخی همچون همکار و اکما حرمت نه مقصد همو رول از صدقا بازی کرده مثل همو زن چی بانه؟ چی با کلیپ های وقتی علین بازی نکردیسین؟ اکا علین وقتی همو خودش سیومکا کنه وقتی همه چیزو شبامو نجا بجا уже همو سیومکاش اخچه میدونم که همو رام وقتی ببینه که ما در همو جا میتونم بازی کرده میزیبم ما را فراد میکنم و هم بازی میکنم یعنی رولی که با شما مطابق باشه همراه استاد عزیز یعنی بابای مرگان سرودی که خونده به نهایت رزولتاتی خوب بشون داد قسم دیمش در نظر نیست؟ که خالی نه خالی نگفتیم چی با نگفتیم؟ خیلی که بگه بابای مرگانشون بازی میکنم اینا مراجعت تخمینه جان با بابای مرگان که تو گابزه بابای مرگان قسم دیمی سرود تیار کنین تخمینات من از زنگ بزنه بگین تیاره بیا بکنیم شما در یک کلیپی نواتی بعد زنی چندو بشین؟ فهمند رو سری هفته پرسیدگیر ما آدم بگذاریم باشه تخمینه جان نظر رحمت کنم که بهترین سوال را جواب دادین و اولین کلیپ شما نقش آفریدگین کدام کلیپ های؟
клипи Алишер Давлатов Сабр кун. Сабр кун шумо бозӣ кардагӣ на? Якм аввалин клипи ки ман бозӣ кардагам. Дар ҷудои санъат рақиби Айҳамада наздик ва Айҳамада барои шумо дастуни кия медонед? Айтихтараку. Айтихтараку. Мақсад тахминан ҳар як одам байни сарояндагӣ як касе рақиби худ мегирад ки кӯшиш мекунад ки бо айда зур кунад ё як чизи хуб кунад. Ин душманӣ надорад. Ҳама дар якдигар рақиб доранд. Ман ягон туша фикрам намекунам, ҳамаён надоримам. Барои ки ман хидмат медонам, дигарда кор надорам. Вообще намегум ки бемаямда бисёртар, зуртаршам не. Бошад. Боз як-ду соли дига оиди зиндагии шахси шумо медем. Шумо оиладор? Не ҷудош дорем. Ягон фарзанд доред? Яктан. Намезӣ бош. Асмираҷон. Яъне духтарчаи нозанин? Духтарча Асмира. Бошад. Шумо ҳамроҳи шавҳари худ чӣ қадар зиндагӣ кардед? 1 сол. Сабаби ҷудошавии шумо ва аз шавҳартон дар чӣ буд? Хай нашид зиндагӣ. Нашид ба фикри ман як калима ҳаст ки ҳама истифода бурдаш метавонад. Ака хай чун дар ҳаёт нашид ё ки натонистем ҳамхалишида. Шумо мақсад ва мароми зиндагии худро кушоду равшан гап зада наметавонед? Ака хай чӣ кушодиша гап? Шояд зиндагие ки дар клипи Алдини Фахриддин бозӣ кардагӣ ягон ҷур ба зиндагии худтон? Не, дахолат надорам. Яъне на ай зиндагии шахсии шумо, на ай зиндагии шахсии Алдин? На акай Алдина ман намедонам, ай ман неста. Не ки ман вақти ҳаму рола бозӣ карданда, вақти уже суд мешава, ҷидошавӣ мешава, ман ҳамунҷо уже хима чиста дар ҳаёти худам фикр карда бозӣ кардагим. Ки ман агани ҳам кора кардаги нестим, нама мақсад суд пудкати ҷидоштаги нестиму, ман ҳамура ба роли ҳамхалӣ бозӣ кардагим дар чизи худам. Шумо ай шавҳари худ хиёнат дидагӣ? ҳамхалӣ аён. Хиёнат ай дӯсти наздики шумо боша ё шахси бегона? Шахси бегона. Шумо ягон суҳбати телефонӣ доштед? Кати духтар? Бале. Ҳова ки ман вақти чӣ карда будамаш, гуфта будамаш ки лезид накарда зиндагӣ. Ман бояд кори мекардагӣ, ман бикунам гуфтаге. Хай кори кардагиша кард. Хичам дид ки ягон чӣ баҳра надид. Вам фарзанддор шуда вам ҷудо шид. Яъне нафаре ки дар зиндагии шумо Айҳамада халали вазмин расонад, ҳам духтаре ки зиндагии шуморо вайрон кард. Ба фикри ман ҳама. Шавҳари шумо ҳамроҳи анамо оила барпо кард. Баъд аз шуморо ҷавобтон надодан. Боз он хушбахт нашид. Боз он ҷудо шудам. ҳозир оиладор ҳастед? Ҳозир оиладор ай ҳозир зиндагиш соза. Қисми сеюм? Қисми сеюм. Шумо чӣ мақсад маром нагузоштед ки бояд соҳиби шавҳар шавед, соҳиби як зиндагии хуб шавед? Хай агар биёвам одаме ки дастоини мақсад аввал ҷои аввалда фарзанди мара қабул куна, ман мекунам зиндагӣ кардиш. Агар шавҳари худтон ҳам пешниҳод доданд? Наметавонам бахшидам. Барои чӣ? Барои намебахшам, барое ки фарзандаш уже калон шуде. Лекин ман фикр мекунам вақте ки ҳамин савол ман дар шумо додам, шуморо як ҳиссиёте ба фикрам фаро гирифт ки олиам ҳаст ягон чӣ дар дурuni шумо нисбати шавҳартон? Не. Агар ҳамчун фарзанди падармай, акам хали фарзандаш мақсад чиай, дар дасти маҳай, падаршай, ман ҳамчунам хали ҳамроҳ ҳурмати иззат мекунам. Ҳоне ки ягон ҳиссиёт дига ман дар дилам надорам. Шумо аз шавҳартон ҷудо шудед ба як фарзанд. Ягон бор ба дидори фарзанди худ меяд, ягон дастгирӣ мекунад? Дастгирӣ намекунаву ами дар 2 соли ами калоншудагиш ами 19 моҳ пеш омада буд, як бор фарзандша дид, неки фарзандаш нарафтакш. Яъне пеш нарафта? Не. Ами бировардамаш ман чиш кардам, ине ки қабул накарда. Фаҳмо. Яъне ягон нафаре пайдо шава ва одами дастуини боша фарзанди шуморо ба фарзандӣ қабул кунад, новоста шумо зани дим ё сеюм мешавед, қабул мекунед? Дим сеюм намешавам. Якум мешавад? Якум мешавам ки он замоне ки ё занаш рафтагӣ боша, ё занаш бандагӣ карда. Шумо намехоҳед ки болои зан шавад? Барое ки вақте ки
ما در حیاتی خودم هم خیلی شکست نخوردگی ما نمیخوام یه زنه که دیگه مثل من هم خیلی شکست بخوره. فهمو یگون شهرمرد یگون نفر خوب پیدا شود زندگی خود رو دوام میدی؟ ترکی سند میکنه؟ اگر بخواه میخواه کی نمیخواه که زنش در میدان باشه؟ منم خیلی بخواه چی گپ بگه گپش برنایم دون نکی یک کمی جا دیگه کاوگی بابا میرگه نمیشه بابا میگن کی داد بابا میگه شانس داری فرصت های دست نده که کاوگی ببره. دوستان عزیز حاضر میکنیم شوخی میکنیم این همش برای شمای باز با زندگی شخصی تخمین بالا یک دو سوالی دیگه میتونیم. شما در اویله چند کسی؟ من در اویله 5 دختر. پسر در اویله شما نیست؟ نه. شما دختر چندم؟ ما دیم گیم. بعد از شما اویله دار هستن؟ نه اپام بود اویله دار بود و بنده کردگی خیلی دراماتیک نه؟ اپای شما بنده کردگی اویله دار شدن پس؟ سبب بندگی شما؟ اکیل هیچ کنم میدونم. بیمار خیلی چیز نبودن؟ بیمار نبود. اما چه خیلی که میشم بندگی میکنم. خیلی خداوند روش جنت کنم. پدر مادر شما چی کاره؟ پدر ما که خطان میدونم صنعت کاره که ازبک میگرده خیلی تبا ازبکه و چه ما میخوانده در کارخانه کار میکنه. پدر و مادر شما یک جا نیستن؟ نه جدش دیگه هستن. چقدر شد؟ ما 15 ساله بودم. سال 2015. یعنی شما با شوهر برآمدگی نبوده پدر از مادر جدا؟ در توی شما حضور داشتن؟ نه. شما انمو روزی که باید ستومی خونه ای دست شما بگیره با فتح سفید با پیراهن سفید ای خونه شما را ببره همون روزا شما توقع گذرانده یعنی توقع برامانی ای خونه برای شما وزمی نبود که در جای یک دوست داشتین مثال چند دشمنی که بود خیلی بوده که ما عیبی ما نیست دیگه وقتی ما دعوت کردم خودش نیامده ما گفتم دیگه نمیبخش میشه برای که ما همه فرزند دوست می‌داشتم نشدم من نمیخواستم که در همین توی من عقلم نمیگرفت که شما فیراتش میگیرم نمیآید نمیدونم برای چی سبب نیامد و نکی خیلی گذشت نکی بخشیدم شد پدر ای همون حالت ای دست شما که گرفته گه تقریبا لیک به هر حال جای پدر میتوخت هر زمانی که شما قدم میزده من فکر میکنم که انمو فقط نیامدن پدر شما را آزرده میکرد در روز خوشبختی شما که در حیات خودمان برای شما یک بار نصیب کردگی بود که همون روز درباره شما نبود یعنی تمام کوشش تمام سعی که برای شما کردگی این مادر است همه چی ما چه جانم کردگی وقتی که پدر از مادر جدا شد پدر شما برای شما یکون دستگیری میکرد اگه من ایسته اهمیت هم نمیدادم برای که همه چی من چمون میکرد مادر زنده میپرسیدمش نه که ها همه ما کم کم یاردن میکرد چند مادر شما نیز و شوهر برآمد؟ نه شوهر نکرد؟ پدر شما اویله دار شد؟ پدر ما اویله دار بود جدا شده بود با همه اویله اخچه برگشتگی مادر شما زن یکمی پدرتون بود؟ نه دیگه‌مش دیگه‌مش وقتی که زن یکمش جدا شد اوچه شما را گرفت وقتی که با اوچه شما را سر داد باز با زن یکمش خانه دار شد باز به زندگی اوله اخچه شما همراه فرزندان رفت آمد دارید؟ نه پدر کتی رفت آمد دارید؟ پدرم کتی رفت آمد دارم فرزنداش خیلی نیستن خیلی آدم چسبک نیستن منم نمیخوام کتیشون رفت آمد کنم باشد خیلی باوری کامل دارم انشالله زندگی خوب میشه و چیزی که در زندگی شما عذاب کشیدگیم باوری کامل دارم که با فرزند این چیزا روا نمیبینید نسبت به پدری عذاب اگر که هرچند پدر یارده مملکت دستگیر نکنه انا پدرش در خانه بسه یک دولت های همین خلاص مقصد روزی که شما وقتی که خانه میبرامدید تمام چیز برای شما بود دوگانه دوست رفیق دسترخوان همه وقتی که آدمیزاد میگه در دو وقت بسیار بقدر یکی در روزی تویش یکی در روزی مرگش همه در برش در مرگ هیچی گفته نمیتونن همه توبوچه یک گرمه خبنه که در روزی تویش رنگی که یک کودک چیزی را بگن همه ها میگه این کارا که ها میگه اورا که ها یگان کس نمیگه لیک انمی روزی که شما خداوند نصیب کرده بود همین را به پدر بزنم
خیلی باوری کامل دارم که این روزا با فرزند خودتون روانه میبینه هرچند که پدر خودشم نباشه لیک هست نفرانی که با فرزند دیگر هم پدر شوند پدری وفادار شوند باشه تخمینه جون حضور آمد کلان که با برنامه ما اشتراک کردیم و شاید سوال آخری ما شما را کمتر ناراحت کردم شاید عذر زیاد و در نزد همه مخلصان از شما بخشش می‌کنم در انجام صحبت برنامه کلی مخلصان چی بودنی یگان سودا که نه یگان چیز هست خیلی یک تا هسته سورپریزه وقتی تیار شود که کلیپش یک بار میبرم تماشا میکنین خیلی اگر دوامش در یگان سپانسر تیار کردم یافتم و با بسیارتر میکنم هم خیلی کلیپ من از صورت که قطعا میکنی کامگه که ما بشه خداوند نگهبان دوستان عزیز نگفتن اومد مینداری خود رو با پای تخمین بانو میرسونم که در برنامه ما اشتراک کرد ما را دستگیری کرد حضور احمد کلان خداوند نگهبان دوستان عزیز هر یک کدوم فکر عقیده خود رو در اون کامنتر نویسه نسبت به پای تخمین با جواب میگم انیق همه شده با ما یک سوال جواب دیگر بکنیم جواب کامنت ها با همراهی اپای تخمین بانو میتونید هر یک کدوم شما فکرتون رو نویسین در برنامه آینده جواب میگردیم خدا نگهبان